سے دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا ابا الفضل العباس، یا شباب الحسین علیہ السلام، یا حجاب ام المصائب، یا سکہ معصومہ، سلام اللہ علیہا، ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ یا مالک یا قدوس یا فتاح یا رزاق، بارہیلہ محمد و آل محمد دی عزت دا صدقہ ہادی برحق دا ظہور جلد فرما۔ مالک کل، ساݙے حال حلیے اس قابل ہوون، تیری پاک ذات وی قبول فرما لوے تے محمد و آل محمد وی قبول فرما لوے۔ کریم اللہ، جتنے مومنین و مومنات بیمار ہن، بیمار کربلا دا صدقہ شفائے کلی عطا فرما۔ بے رزق مومنین نوں حسن مجتبیٰ دا صدقہ وسیع رزق عطا فرما۔ بے اولاد مومنین نوں باب الحوائج شہزادہ علی اصغر علیہ السلام دا صدقہ اولاد نرینہ عطا فرما۔ بانی مجلس بھائی ریاض حسین، بھائی طارق اور دیگر نے جو جو تعاون کیتا ہے، تعاون قبول فرما۔ میرے توں پہلے پڑھݨ آلیاں دا پڑھݨا، میں حقیر دی حاضری، میرے توں بعد اچ بھائی جان دا پڑھݨا اپݨی بارگاہ اچ قبول فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ انتہائی قابل عزت، قابل احترام میرے معززین، بڑے عظیم ذکر اچ تساں تشریف فرما ہو۔ اے او ذکر ہے، اس ذکر اچ تساں خاموش ہو کے بیٹھ جاؤ، پھر بھی تہاݙی عبادت ہو رہی ہے۔ مگر ہر عبادت دا درجہ بدرجہ اپݨا اپݨا مقام ہے، اپݨی اپݨی فضیلت ہے۔ ہر چھوٹے بڑے عزادار دا ایمان ہے، یقین ہے، عقیدہ ہے جو ذکر حسین ساݙی عقیدت دی نماز۔ اگر مزاجاں تے ناگوار نہ گزرے تاں انجے بیٹھے ہوئے ہاں، زینت بݨو، تھوڑے تھوڑے اڳے آ جو اپݨے محسن حسین دے ذکر دی۔ میں مصائب دی ڈیوٹی ݙیوݨی ہے، کیونکہ ترے توں چار نوجوان مومناں نے، ماتمیاں نے بابا جی مینوں حکم کیتا ہے بھئی حسین دی پاک عالمہ بھیݨ دا وطن تے ولݨا سݨا۔ انشاءاللہ بشرط زندگی 14 میں ضرور حاضری ݙیساں۔ چہلم تے میری پوری کوشش ہوسی جو 14 دے صدقے میں انشاءاللہ بابا جی کول ہی پہنچ ونڄاں۔ صلوات ہک ایویں پڑھو جیویں وارث لائق صلوات ہن۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت۔ ماشاء اللہ، بڑے قدیمی عزادار عقیدت والے حسین بادشاہ دے ماتمی تشریف فرما ہو۔ حسنین شریفین دے سوہݨے نفیس نانے محمد دی رسالت دی گواہی بآواز بلند ݙیو۔ نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، پل ایمان نعرہ حیدری، مرضی یزدان نعرہ حیدری۔ ہر حلالی تے ہر شریف دی پہچان اول توں آخر تک۔ دوئیں ہتھ بلند کر کے بآواز بلند ٻولو، حیدری۔ حسینیت، حسینیت۔ یزیدیت۔ بآواز بلند آکھو، یزیدیت۔ آل محمد دے دشمناں تے لعنت۔ پاک سیدہ عالمہ غیر معلمہ رضیہ طاہرہ مرضیہ صلوات اللہ علیہا، آقازادی دے دشمناں قاتلاں تے لعنت۔ بآواز بلند صلوات۔ ذکر عظیم دی قبولیت، اپݨی میری حاجات دی قبولیت اور ذکر پاک اچ مزید روحانیت واسطے صلوات۔ ما شاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین، صلوات الصلاة والسلام علی سیدة جلیلة المخدومة محرومة عن حق میراث أبیہا، سیدة نساء العالمین۔ قید تاں چھٹدی اے، چھٹدی اے جیندیاں دی۔ میں ݙاہویں دی مر ڳئی آں، اے ویر شبیر دی۔ بھلا ہونے، بھلا ہونے، ماں حسین دی راضی۔ الفت ہائی جیڑھی بن چادر۔ ٻہوں سوہݨا استقبال کیتا نے۔ بسم اللہ کراں۔ مالک زندگی دراز فرماوے۔ مالک بھائی توقیر دے درجات بلند فرماوے۔ بے وطن بے کفن حسین دا ذاکر آں۔ مسافر آں، شام دے ویلے دعا پیا منگداں۔ غریباں دے غم اچ ڈھائیں مار کے رووݨ آلے، شالا دنیا دے کہیں غم اچ نہ روو۔ قید تاں چھٹدی اے، جیڑھے ماتمی تے سید بیٹھے، چھٹدی اے جیندیاں دی۔ میں ݙاہویں دی مر ڳئی آں، اے ویر شبیر دی۔ الفت ہائی جیڑھی بن چادر رل ڳئی آں تہاݙی محبت۔ اے ویر غریب دی، جیڑھے سئیݨ دی چادر نوں رووݨ آئے ٻیٹھے ہو۔ اڄ دے ݙینہہ جیڑھے بہتر طریقے نال سمجھدے پئے ہو، اے ویر غریب دی الفت ہائی جیڑھی بن چادر رل ڳئی آں۔ بی بی آہدی ہے، میکوں بھل ڳئی ماں علی اکبر دی۔ اکبر دی وا جݙاں وچ بازار دے ڳئی آں، 1400 میل دی منزل وچ میں چادراں منگدی۔ بھلا میں وی سوہݨا استقبال۔ میں ہزار دفعہ زندگی دراز ہوں۔ بی بی آہدی ہے، میکوں بھل ڳئی ماں علی اکبر دی۔ اکبر دی وا جݙاں وچ بازار دے ڳئی آں، 1400 میل دی منزل وچ میں چادراں منگدی۔ ماں حسین دی راضی ہوندے۔ 1400 میل دی منزل وچ وا میں چادراں منگدی۔ میں ہزار دفعہ سید جو جا او جلدی ہے جتھ بھا ٻلدی ہے۔ قید تاں چھٹدی ہے، چھٹدی ہے۔ جیڑھے پراݨے عزادار ٻیٹھے ہو، رو رو کے بی بی آہدی ودی ہے، قید تاں چھٹدی ہے، جیندیاں دی میں ݙاہویں دھی مر ڳئی آں، اے ویر غریب دی الفت ہائی جیڑھی بن چادر رل ڳئی آں۔ بی بی آہدی ہے، میکوں بھل ڳئی ماں علی اکبر دی۔ اکبر دی وا جݙاں وچ بازار دے ڳئی آں، 1400 میل دی منزل وچ میں چادراں منگدی۔ ماں حسین دی راضی۔ جیڑھے سید ٻیٹھے ہو نا، سید، تہاݙے حصے دی سطر یاد آ ڳئی ہے۔ زندگی دا پتہ کوئی نہیں۔ اے روحانیت وی ݙسیندی ہے، رت روݨ آلا مجلس اچ موجود ہے۔ آندے سال غریب دے ݙکھاں اچ او رو سڳسی جیڑھا جیندا ہوسی۔ جھولی پھیلا ٻہو۔ سجاد ظالم کیا آہدا ہوی؟ آہدے پھپھی اماں کمینہ آہدا قیداں رہا کرینداں، وطن پہنچینداں، جیڑھا پڑھ سڳدا، تھوڑیاں سمجھے، تھوڑے عزاداراں سمجھے، جیڑھا پڑھ سڳدا او لٹیا مال ݙیندا۔ تے آہدا کیا ہوی؟ سید دا حق بݨدا ہے ہائے کرݨا ہے سطر۔ پھپھی اماں ظالم آہدا، پھپھی نوں آکھ میں بھرا دا خون معاف کرے۔ جݙاں اکبر دے بابے دے خون دی معافی دا نام آیا ہے، اچا رنی علی دی دھی، رت روندے پتر دا چہرہ ݙیکھ کے آہدی ہے، اے فدک تاں نہیں؟ بھلا ہونے یار، بھلا ہونے یار، ماں حسین دی راضی ہے۔ نہیں، جیڑھا پچ پوسی میݙے ویر شبیر دا خون، میکوں حشر تائیں نہیں بھل سڳدا وہ جیڑھا ظلم کیتا ملعون۔ بی بی آہدی ہے، تیݙے ہک باقر دے لکھ ہوون، لکھ ہوون، میݙا تھی ڳیا ختم سکون۔ تیݙی کنڈ دیاں ضرباں میں ݙٹھیاں، کیویں بخشاں ویر دا خون۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، تیݙی کنڈ دیاں ضرباں میں ݙٹھیاں، کیویں بخشاں ویر دا خون۔ اللہ دا دین بچا کے، نانے دی شریعت بچا کے، بابے علی دی ولایت بچا کے، حسین مظلوم دی محنت بچا کے، اڄاں کہیں چھوٹے عزیز نوجوان نوں سمجھ نہ آئی ہووے، تیݙی عبادت واسطے پیا آہداں۔ صف بھراواں دی گھن ڳئی ہئی، بھراواں دی صف مرا کے۔ ماں حسین دی راضی ہونے، سوہݨی ہائے کیتی نے۔ دل ݙکھے تاں مینوں معاف کرے، میریاں پردہ دار ماواں بھیݨاں مرشدزادیاں، تہاݙے حصے دی سطر ہے۔ صف بھائی جان بھراواں دی گھن ڳئی ہئی، بھراواں دی صف مرا کے، جیڑھے جوان ٻیٹھے ہو، اکبر جیہا پتر مرا کے، ماں بتول دی چادر لٹا کے۔ دھیاں دے پردے ہونے یار، دھیاں دے پردے ہونے۔ ماں حسین دی راضی ہونے، سوہݨی مکاݨ پئے ݙیندے۔ مس نہیں اسلام، علی دی دھی وطن تے ول آئی ہے۔ زندگی دراز۔ تہاݙے حکم دی تعمیل پیا کرداں، جیڑھے ماتمی ٻیٹھے ہو، کیونکہ رو کے نہ اس مضمون دا حکم کیتا ہے۔ اتنا پیار ہئی بھیݨ تے بھرا نوں پتر علی اکبر نال، بھاویں جتنی اجڑ کے ولی ہے نا، کوٹ ادو والیو، مدینے دے ٻاہروں اپݨا خیمہ علی دی دھی اتھاں لوائے جتھاں ٹردے ویلے علی اکبر آذان ݙتی ہے۔ مرحبا، مرحبا۔ زندگی دراز ہونے بھائی، بھلا ہونے۔ تہاݙے میݙے رت رووݨ والے امام ٹھنڈی آہ بھر کے فرمایا، چاچا بشیر، امتیاں چوں ساݙی غربت دا پہلا ذاکر ہے۔ مدینے آلیاں نوں ݙسا، اڄ توں 2 سال پہلے جیڑھے سردار ٹورے آنے، انہاں چوں بچدے ول آئے۔ شہزادہ سادات دی غربت دی ذاکری شروع کیتی اس۔ اے عمران، مدینے دی ہر گلی، ہر موڑ، ہر چوک اچ کھڑ کے پیا آہدے، مدینے آلیو، اڄ توں 2 سال پہلے جیڑھے سردار ٹورے آنے، انہاں چوں بچدے ول آئن۔ بھائی جان، کہیں پچھے جیڑھے نہیں ولے، او کتھاں رہ ڳئن؟ جگر تے ہتھ رکھ کے آہدا ہے، کیا ݙساں، کوئی کربلا اے، مرحبا، مرحبا، کوئی کوفہ اے، کوئی شام۔ جیڑھے چھوٹے عزیز نوجوان ٻیٹھے ہو نا، تیری ہنج دا ضامن بݨ کے تینوں ہک عمل پیا ݙسینداں۔ اگر غریباں دے ݙکھاں چ رووݨ نہ پیا آندا ہووی نا، فقط ذہن اچ ہک ڳالھ سوچیا کر، محمد مصطفیٰ دی نواسی، امیر المومنین دی دھی، جنت دے مالک و مختار دی بھیݨ، عباس جئے بہادر دی مرشدزادی تے شام دا بازار۔ بھلا۔ بھلا ہووے، بھلا ہووے۔ ماں حسین دی راضی ہووے، زندگی دراز ہووے۔ سوائے غم دے دنیا دے کہیں غم وچ دل ݙکھے تاں مینوں معاف کرائے، تہاݙی عبادت وچ اضافے دی خاطر سطر آ ڳئی ہے۔ میں ہزار دفعہ آکھاں سئیں، عباس دی مرشدزادی تے شام دا بازار، اکبر نوں پالݨ آلی تے شرابی دا دربار۔ زندگی، زندگی ہو۔ اعلان کرݨا شروع کیتا، ہر کہیں سݨیا، بالکل ویݨ دے قریب۔ اپݨے وقت وچ نوکری مکمل کرݨی ہے، بھائی نوں ممبری ݙیوݨے، شام the time ہے، عظیم روحانیت دا وقت ہے۔ ہر کہیں بھئی جن سݨا، عورتاں ٻاہر، ٻچے ٻاہر، جوان ٻاہر۔ ہݨ جیڑھے غازی دے نوکر ٻیٹھے ہو نا، عباس علماں والے دے نوکر، تہاݙے حصے دی سطر ہے۔ سب توں پہلے ہک ٻچہ آئے، آ کے آہدا ہے، اعلان کرݨ آلا، اے ݙسا عباس ابن علی ول آئے؟ بھلا بھائی ریاض جواب ݙیوݨ لڳے نا، وت ہک جوان بھڄدا ہویا ہے، جی نوکر اسیں، نوکر اسیں، ہزار دفعہ آکھاں۔ عباس ابن علی ول آئے، جواب ݙیوݨ لڳے، وت ہک جوان بھڄدا ہویا آیا، آ کے آہدا ہے، اعلان کرݨ آلا سب توں پہلے اے ݙسا، عباس ابن علی ول آئے؟ بشیر دے چہرے تے سیدزادہ غصہ ہے، آہدا یار سردار تاں علی اکبر ہی ہے، قاسم ہی ہے، حسین ہی ہے، ول ول عباس دا کیوں پچھدے ہو؟ ہک ضعیف اڳاں ودھ کے ایکوں ہاں نال لا کے آہدا ہے، ناراض نہ ہو، غازی دا ول ول تاں پچھدے ہیں، اگر عباس ول آئے تاں وت ہر کوئی ول آئے۔ ویݨ کر کے، ویݨ کر کے حسرت علی دی دھی دی۔ بھلا ہونے، بھلا ہونے یار، ماں حسین دی راضی ہونے، زندگی دراز ہونے۔ اگر غازی ول آئے، وت ہر کوئی ول آئے۔ ہر کوئی آیا، اے اعلان ہر کہیں سݨیا۔ جیویں علی دے بہادر پتر محمد حنفیہ سݨائے نا، بھئی جن انج کہیں نہ سݨیا۔ بیماری دی حالت اچ زین تے سوار ہویا، رعایا نوں تیار کیتا۔ بھئی عمران، اڳے رعایا، پچھے رعایا، سڄے رعایا، کھٻے رعایا، سڄݨاں دے بھئی جن استقبال واسطے ٹریا۔ تہاݙے میرے رت رووݨ والے سݨیا نا جو چاچا استقبال واسطے پیا آندا ہے، ٹھنڈی آہ بھر کے آہدا ہے، پھپھی اماں اجازت ݙیندے ہو، میں تہاݙے بھرا دی راہ اچ ونڄ ٻہواں؟ دھی علی دی فرمایا، ہاں سجاد، لڳا ونڄ۔ باقر دی آواز آندی ہے، ݙاݙی اجازت ݙیندے ہو، میں ہی تہاݙے بھرا دی راہ اچ ونڄ ٻہواں؟ جیندے دل اچ علی دی دھی دے اجڑن دا درد ہے نا، منبر حسین تے بھائی عمران کھڑ کے پیا آہداں، اس مومن واسطے اے سطر قبر، حشر، جنت تائیں کافی ہے۔ باقر دی آواز آندی ہے، ݙاݙی میں ونڄاں؟ دھی علی دی آہدی ہے، باقر بے شک ونڄ، پہلے میری ڳل سݨدا ونڄ۔ باقر توں ایں میری غربت دا عینی شاہد، ہر ظلم اکھاں نال ݙٹھئی۔ میرا بھرا محمد حنفیہ وقت دا علی ہے، وقت دا عباس ہی ہے، غیرت دے متعلق ہک لفظ ہی برداشت نہیں کر سڳدا۔ میرے بھرا نوں ہر ݙکھ ݙسیں، ہر درد ݙسیں، دو درد نہ ݙسیں۔ رو کے آہدا ہے، ݙاݙی کیڑھے؟ بی بی رو کے آہدی ہے، ہک میݙے اکبر دی موت نہ ݙسیں۔ مرحبا، مرحبا، ماں حسین دی راضی ہونے بھئی۔ ہک میݙے اکبر دی موت نہ ݙسیں۔ ہݨ دل ݙکھے مینوں معاف کرے۔ بی بی ٹھنڈی آہ بھر کے آہدی ہے، ݙوجھا میݙا شرابی نال ٻولݨا نہ ݙسیں۔ مٹی تے ٻہہ ڳئے، پئی ہے باقر دی نگاہ۔ بابا، اے سردار کون ہے جیندے سڄے کھٻے اڳے پچھے رعایا؟ ٹھنڈی آہ بھر کے آہدے، جیڑھا اے وسدے پئے ہوون، انہاں نال رعایا ایویں ٹردی ہے۔ بھلا ہونے بھائی، بھلا ہونے، سوہݨی سطر سݨی نے۔ جیڑھے وسدے پئے ہوون، انہاں نال رعایا ایویں ٹردی ہے۔ پہاڑ توں وزنی سطر ہے بھائی۔ حسین دے عزادار ٻیٹھے ہو، پہاڑ توں وزنی سطر ہے۔ کتنا اجڑ کے ولے علی اکبر دا بھرا۔ چاچے دا گزر ہویا بھتریجے کولوں۔ بستر تے مصلے تے رووݨے تاں میݙے پاسے ݙیکھ۔ چاچے دا گزر بھئی جن ہویا بھتریجے کولوں۔ چاچے نہیں سنڄاتا۔ چاچا بھتریجے نوں پیا آہدا ہے، ضعیف میرا سلام۔ مرحبا۔ بھلا۔ جواب ݙیوݨ دے بعد آہدے، میݙا اللہ میݙی غربت دا گواہ راہویں۔ سکا چاچا میکوں سنڄاݨ نہیں سڳیا۔ محمد حنفیہ زین توں زمین تے ٻاہیں ودھا کے آہدن، کون ہے میکوں چاچا سݙݨ آلا؟ تساں پاݨی پئے روندے ہو، سجاد خون رو کے آہدن، سنڄاݨ، تیݙے بھرا دی پڳ دا وارث سجاد ہاں۔ جلدی دے نال محمد حنفیہ پتر نوں ہاں نال لایا۔ شام دا ویلے، روحانیت the time ہے۔ جھولی پھیلا ٻہو، رت رووݨ آلا مجلس وچ موجود ہے۔ اوکھی سطر ہے سیدزادہ۔ بھائی جان، چاچے دیاں ٻاہیں آئیاں بھتریجے دے ڳل تے۔ سجاد بھاوݨا شروع کیتا ہے۔ چاچے دا چہرہ ݙیکھ کے آہدے، چاچا، میݙے ڳل توں ہتھ چا۔ محمد حنفیہ سمجھائے، میݙا پتر ناراض ہو ڳئے۔ آہدن، سجاد کیا ناراض ہے؟ آہدے، چاچا ناراض نہیں، میݙے ڳل اچ لوہے دا طوق ہا، پیراں چ ٻیڑیاں ہن، جیں ویلے تائیں تیݙی چھوٹی بھتریجی جیندی رہی ہے، اپݨے حصے دا پاݨی میݙے تپدے زنجیراں تے چھڑکیندی ہئی۔ آہدی ہئی، سجاد، پیر سدھے کر، میں تیݙے کنڈے کڈھدی ہاں۔ مرحبا، مرحبا جی، بسم اللہ کر۔ سجاد، پیر سدھے کر، میں تیݙے کنڈے کڈھدی ہاں۔ تیکوں راہ تے ٹرݨ جو نہیں ݙیندے۔ سارا مضمون چھوڑ ݙتے۔ حسین دے جیڑھے ماتمی عزادار ٻیٹھے ہو، محمد حنفیہ بھائی جان سڄݨاں نوں نال لا کے وݙی حویلی چ آئن۔ میݙیاں پردہ دار ماواں، بھیݨاں، مرشدزادیاں، تہاݙے حصے دی سطر ہے۔ علی دی دھی کݙہیں اکبر دے بند دروازے تے، کݙہیں عباس دے بند دروازے تے، کݙہیں حسین دے بند دروازے تے، بھراواں دے دروازیاں تے جندرے لڳے ݙٹھے۔ رو کے آہدی اے، وسدے تاں سوہݨے پئے ہاوے، کہیں بد نظر دی نظر لڳی نے۔ میݙی سئیݨ دیاں دھیاں سݨائے جو ساݙی ماء ول آئی ہے۔ بھائی جان، پہلے ݙینہہ ماء نوں ملݨ آئین، بڑی سوہݨی مکاݨ ہو ڳئی، میں راضی ہاں۔ اس توں اڳاں روسو، محمد دی پاک دھی تہاݙے میݙے حق دعا فرمیسن۔ آقا زادی دیاں دھیاں بھائی جان پہلے ݙینہہ ماء نوں ملݨ آئین، ݙوجھے ݙینہہ ماء نوں ملݨ آئین، 17 ݙینہہ ماء کوں ملݨ آندیاں رہیاں۔ علی دی دھی دھیاں دے سلام دا جواب ݙیندی ہئی۔ کربلا دو منہ کر کے آہدی ہئی، اکبر، میں کوئی ملݨ دے قابل ہاں؟ میݙا ٻچڑا، ملدے تاں او ہن جیڑھے جیندے ولے ہوون۔ برچھی تیݙے جگر اچ نہیں، تیݙی ماء دے ہتھ لڳی ہے۔ سادات غیر سادات، 17ویں ݙینہہ چھوٹی ٻچی دا صبر ختم ہو ڳئی ہے۔ وݙی بھیݨ نوں آہدی ہے، توں مل نہ مل، میں ماء دی جھول اچ ونڄ ٻہندی ہاں۔ ماء دی جھول اچ جو ڳئی ٻیٹھی ہوساں، ماء دے ڳل اچ ٻاہیں پا کے پچھساں، اماں، اکبر نوں برچھی کیویں لڳی ہے؟ میݙے مامے عباس دے بازو کیویں قلم ہوئے؟ میݙے مامے حسین دا سر نیزے تے، قرآن کیویں پڑھدا رہیا ہے؟ او ماتمیو، 2 سالاں بعد دھی ماء دی جھول اچ آئی ہے۔ نکیاں نکیاں ٻاہیں ماء دے ڳل اچ پا کے آہدی ہے، میݙو ݙیکھ، میں تیݙی نکی دھی ہاں۔ اماں، نہ وطن چنڳا لڳدا، نہ کھاݨے چنڳے لڳدے ہن۔ ہݨ میݙی آقا زادی دا حق بݨدا ہا، دھی نوں ملے ہا۔ بھائی جان، ملی نی، دھی نوں چا کے مٹی تے ٻلہایا ہے۔ کربلا دو منہ کر کے آہدی ہے، اکبر دا بابا، ہݨ راضی ہیں؟ تیݙی میݙی لُڳیاں حویلیاں اچ روندی رہی ہے، میݙی جھولی چائی ہے، نہ ہاں نال لایا ہے، نہ سر چمیا ہے۔ میݙی سئیں دیاں بھائی جان ݙوہیں دھیاں روندیاں ہوئیاں واپس ولیاں ہن۔ جݙاں جناب عبداللہ دی نگاہ پئی ہے، دھیاں دے چہرہ تے ماء دی زردی نظر آئی ہے۔ عبداللہ ذہن اچ سوچیا ہے، اگر ماء دھیاں نوں نہ ملی، میݙیاں دھیاں مر ویسن۔ عبداللہ پیغام بھجوایا ہے، چاچے ڄائی میݙے ویہڑے آ، شوہر دا پیغام ملݨا، اکبر نوں پالݨ آلی برقع پایا ہے، پہلا قدم چایا ہے، ݙوجھا چایا ہے، اڄاں سیدزادہ تریجھا قدم زمین تے نہیں آیا۔ تساں پاݨی پئے روندے ہو، سجاد خون رُنا ہے۔ علی دی دھی آہدی ہے، باقر دا بابا، نہ شام دا شہر ہے، نہ یزید دا دربار ہے، رت کیوں روندا ہے؟ آہدے، اماں کائنات اچ نظر بھنوا، پیکے جیݙے غریب ہوون، او دھیاں کوں خالی نہیں ٹریندے۔ اماں میکوں شام غریباں لٹ پائے ڳئی۔ مرحبا۔